نمائندن جي نه ڪنهن ٻئي جي اسان هتي پاڻ بيٺاسا هينئر به ڏسي توهان سگهو ٿا ته پاڻي ۾ بيٺا آهيون ننڍڙا ٻچڙا اسان جا اهي پيا ٿا اسان جا در پدر ٿين اسان پيا ٿا ٻڏون سائين. اسان جو هتي گهر ڪري پيو آ ٻه ڪمرا آهن ورانڊو آ چوڌاري چارديواري جي ڀت آ هينئر تائين ڪير لڙي نه آيو آ مهرباني ڪري اسان سان ڪا نه ڪا مدد ڪئي وڃي. اسان لڳا پيا آهيون برسات اسان کي ڏاڍيون ڀتيون ٻتيون لٿيون پيون آهن ڪو به اڄ ڏينهن تائين ڪو به آفيسر نه آيو آهي ڪو ڪو به نه آيو آهي اسان ظلم ۾ لڳا پيا آهيون اڄ ڏينهن تائين ڪا به ڪا اسان جي تعداد ڪو به نه ٿيو آهي هيڏو سارو پاڻي لڳو ڀتيون ٻتيون اسان جون لٿيون پيون آهن ڪو به ماڻهو اسان وٽ ڪو به نه آيو آهي اڄ ڏينهن تائين هي الله جي مهرباني سان ڪنهن به آفيسر اسان کان ڪنهن ڪونه پڇيو آهي تارا ڪتي ۽ سائين ڀتيون گهر گهر جهڳا ڊسا پيا آهن گوڏي کان وڏو پاڻي لڳو پيا وڃون ٿا ڀاڄي ڀتي وٺڻ اسان ڪريا پيا آهيون. اتحاد ڪونه ٿو ٿئي نه ڪو ڪو اسان کي ڏنو ڪو آفيسر آيو ڪو به ڪونه آيو آ. اسان وسارن کي اپيل ٿا ڪيون ته هي ڏسو ته پاڻي ڪيترو آ مهرباني ڪري اسان جو ڪو تدارڪ ڪيو وڃي ڪجهه مليو وڃي ڪو ٽينٽون ڪو سامان ڪو ڪيئن روڊ رستا اسان جا ڪيئن لڳا پيا آهن اسان مجبور آهيون غريب آهيون ڪنهن کي چئون ووٽ وٺڻ لاء سڀ اسان جي سامهون بيٺا آهن ته اسان کي ووٽ کپي هينئر اسان جو ڪير تدارڪ ئي نٿو ڪري اسان ڪنهن کي چئون مهرباني ڊي سي صاحب ٻيا آفيسر جيڪي به آهن مهرباني ڪري سرڪاري عملو اسان جي مدد ڪري.